أزي دمتهم دمت سلف النهدا إيرترا دمت سلف النهدا إيرترا بحاليوت كفل زينا سلف النهدا إيرترا ناتدالوه سومناوي مالت وتر حموس أب مربب حبريتا إيري النهدا تزغر مدبيو أزي دمتهم دمت سلف النهدا إيرترا سلام كميك أنكم زغبركم سمعتنا أزي دمت سلف النهدا إيرترايو نايلم قدام عصر شعتنا حسيك تشن عصر شوعتن زرلونا مدبات كلا ليكم كم تلمود بسمنا وين تفتح الزينة ينخن في المو سعيد صغر مدب أب مدب سبورت سلف النهدا إيرترا حديثا تقدم يكفالو كلمة بركميو عروس دما حفشاوي بوليتيكاوي مدب رأيا سلف هذا إفترا قدام زوريا دحري سلسة وبعيز بليو إذا سنة زي بفات أما أكال سلف هذا إفترا زي زرقحيو بلومي قدام يكفالو إنه هيدنا لنا أمونغو طول موزيكان قتمن كتزاليو أواليدنا لنا زخمكم سمعتنا سنة مكتال كخونلكم من دات مننا نافل لما يمدبنا كيساق أقركم سمناوي نتفتات زينة زمدنا السودان إثيوبيا بدرجة زوبا ترى زي كونه بدرجة عالم وين كم أبن نزل تقسم قانون منيستر قدات وتاعي السودان قالتوا زمدنا السودان إثيوبيا بدرجة زوبا ترى زي كونه بدرجة عالم وين كم أبن نزل تقسم قانون منيستر قدات وتاعي السودان إبراهيم كاندور قالتوا نص نزيز قال سيد حريتي بريزانت السودان عمر حسن البشر مسقدم مصر إثيوبيا أتو هايل مريم رسالة إنك أبكارتم عبزركب بيت المنجس السودان زكايد وسفي حزتأيو عدت قدامي منيستر إثيوبيا ناب السودان تاريخا وزبالي منيستر قاربون كريتيو مراحتي زكايد وزتنا تزيز أن حزم دنا مليسو زدل المخان واسمير اللو بسلوس عصرت حموشان حسن أبكارتم زمرح قدامي منيستر إثيوبيا أتو هايل مريم رسالة أبتتا دوبات أبدوبا وقداي زوبا قدارف كبابي الفاشقة أب أواناوي قداي زوبا نايل هلو زمدنا قبطن سودانن كمو دما أب هاقرات عرب تفتيرو زولو مسحاب أب زوبا كرما أفريكا زهولو وجلواتات بزملكت مس بريزانت البشر كالوت لعلوت سبا سلطان تهاقرين دحر من مياب تنب هاقرو تماليسو سودان حبرات هاقرات أب سودان نزركبو سدتنياتات توساقي حاقس كقبرو لم تسوى حبرات هاقرات أب سودان نزركبو سدتنياتات توساقي حاقس كقبرو لم منقس السودان تسويعو اتمنقس نزيز يسوي منيسر هاقراوي زمدناتات إدريس سليمان نوكيل لعلوي كوميشن سدتنياتات حبرات هاقرات أب تهاقر نوريكو يشودا لعسات 4 حساب بيت صحفوته بمعدام أبزار الأوانيو نسو أبتي ركب حبرات هاقرات نوتون ببقوانو ناب سودان زو عزوزو اللو سدتنياتات نمحقاز أخل مو ولا كغرب حاتيتو هاقرات أوروبا وحزي سدتنياتات نمكتا أبزي عامت زين السودان لاي لعلي 250 مليون دولار باجت كمزيسا لعز ذكريو إتا هاقر زي بحبرات أوروبا استنسل لعقنزب أخل كمزي كوني اعتقلت انتخونا السودان بسنو حاقة سدتنياتات نمكتا رخبو مليونات حاجزات لعنبر أب قداي سدينات تتحازون كم زي تقدس تابعتي 7 مسألات نقفو أب سودان مبزحتهم زيجاتات إثيوبيا زغونو أستات كليتي مليون سدينات كم زلو وين منقسي تحجر زجلت إتوم أستات 210 تنشحك أبزي أتوم زيجاتات إيرترا مخانم تب لعلوي كوميشن سدينات حبرات حاجراتي ملكت سعود عرب أبي من كابزكا يزول لو كينات كتسحب كم تدلي تقاليعو سعود عرب أبي من كابزكا يزول لو كينات كتسحب كم تدلي قدام وراسي عرات ميسر مكل خالتها هاجر محمد بن سلمان بسبب سلطان أمريكا محبارو تقاليعو سعود عرب كابتي كتعوت اللو زي كالت مخلطة عمتات زغت على خينات يمن كتسحب كم تدلي زي كالعزولو أمباسادر أمريكا أبو إسرائيل مارتين عندك ناب أمباسادر حبرات إمارات عرب أب أمريكا يوسف عطوي أباك زلا أخونا إيميل من اختي دحري من الحقويو بمسألة تيزو الحقويك أبور حيلة كاتل كتنشن 10 شعاتنا تحيزو مستلوى وطونا إيميل من الاختتاب كنات أنصار حوتي نا يمن زمر محمد بن سلمان مسامة خارجة تتا أمريكا نبر ستيفان هدلي أبزقو برو ركب سعودي نتي أمريكا أنصار إيران تقتلوا مرقتي كم جد قبل مرقات كابتي أبين من زكاي زولو كينات يمكن تسحب كم تدلي أنا تيرو تلي يخو زولو بالاختتات كم مرتعزاتو كم زلا زقلات مع كنا زينا ميدل إيست آي
ንኣምባሳደር ኤዲክ ብዛዕባቲ ጉዳይ ተወኪሳቶ ኣብ ውልቃዊ ናይ ኢሜይል መልእኽትታት ርእይቶ ክህብ ፍቃደኛ ከም ዘይኮነ ከም ዝሓበራ ጠቂሳ ኣብ 2015 ዝተጀመረ ኩናት ኣንጻር ሑቲ ናይ የመን ኣብ የመን ከቢድ ሰብኣውን ዋታውን ዕንወት ኣውሪዱ እኳ እንተሎ ነቲ ኩናት ንዝመርሐት ስዑዲ ዓረብ ከዓ ኣብ ፖለቲካዊ ነውፂ ሸሚምዋ ከም ዘሎ ተንተንቲ የመልክቱ ኣብ የመን ዝካየድ ዘሎ ኩናት ኣንጻር ሑቲ ብወተሃደራዊ ሓይሊ ክዛዘም ከም ዘይክእል ርጉፅ ኣብ ዝኾነሉ እዋን ፖለቲካዊ ዛተይ ከም ኣማራጺ ክቐርብ ተደጋጋሚ ጻዕርታት ይካየድ ኣሎ ብስዑዲ ዓረብን ሕቡራት ኢማራት ተመሪሑ ኣብ የመን ኣንጻር ሑቲ ዝካየድ ዘሎ ኩናት ዝደገፉ ኤርትራን ሱዳንን ጅቡትን ወተሃደራዊ ሎጂስቲካውን ሓገዛት የበርክታ ከም ዘለዋ ዝፍለጥ እዩ ስራ ዝኾኑ ኣባላት ዕደላ ቢሻን ዛራን ካብ ስራሕ ከም ዝተሰጉኡ ተሓቢሩ ፖለቲካዊ ተኣማንነት ዘይብሎም ተባሂሎም ብቁጠባዊ ጉዳያት ይግደፍ ቻይናዊ ኩባንያን ተገምጊሞም ብዝብል ምስምስ 20 ኤርትራውያን በኣቶ ሓጎስ ገብረ ህይወት ክሻ ካብቲ ትካል ከም ዝተሰጉ ሬድዮ መድረክ ሓቢራ ብመሰረት እቲ ሓበሬታ እቶም ዜጋታት ብዘይ ዝኾነ ሕጋዊ መስርሕን መሰል እስተጋግን ብትእዛዝ ኣቶ ሓጎስ ከም ዝተሰጉ እታ ሬድዮ ስድራ ቤታት ናይቶም ዜጋታት ድሮ ኣብ ቁጠባዊ ፀገም ክወድቁ ጀሚሮም ምህላዎም ኣፍሊጣ እቶም ዜጋታት ብመሰረት ሕጊ ዕዩ ኤርትራ ናብ ሚኒስትሪ ዕዩን ሰብኣዊ ድሕነትን ብምኻድ ጥርዓኖም ከም ዘቕረቡ እቲ ሚኒስትሪ ግን ተመሊሱ ንሓጎስ ገብረ ህይወት ብምሕታት ኣብዚ ናይ ዕደላ ጉዳያት ኢትኩም ኣይተእትዉ ዝብል መሲሕ ይብልና ኢሎም ከም ዘፋነዎም ተጠቂሱሎ እዞም ዜጋታት ጉዳዮም ናብ ሚኒስትሪ ፍትሒ ክወስድዎ ይሕቁን እኳ እንተሃለዉ ንሱ ግን ይትረፍ መሰል ካልኦት መሰል ናይ ነፍሲ ኩሕሉ ዘይክእል ትርጉም ዘይብሉ ትካል ካብ ዝኸውን ዓመታት ኣቁፂሩ ክትብል ኣብነታ ኣሰንያ ጠቂሳላ እታ ሬድዮ እዞም ንጥርጣራት ጥራይ ካብ ስራሕ ክስጎጉ ተገይሮም ዘለዉ ዜጋታት ኣብ ምሕደራ ዶዘር ማሽነሪታትን ካልእን ተዋፊሮም ከም ዝነበሩ እቲ ሓበሬታ ወሲኹ ኣክሎ ስርዓት ይግደፍ ሕጂ ወተሃደራዊ ባዕዲ ኣብ ኤርትራ ክዕለሙ ይፈቅድ ኣሎ ቀደም ክብል ብርክት ዝበሉ ቁጥሪ ዘለዎም ወተሃደራት የመን ኣብ ባፅዕ ዓሊሙ ናብ ሃገሮም ዘፋነዎም ጉጅለ ይግደፍ ሕጂ እውን እዚ ተግባራቱ ዝቁፅረሉ ዘሎ ኮይኑ ወተሃደራት ግብፅን የመንን ኣብ ኪሎማ ወተሃደራዊ ስልጠና ክወስዱ ፈቒዱሎም ከም ዘሎ ቅዱሳት ወገናት ገሊፆም መላኺ ጉጅለ ኢሳያስ ንጎረባብቲ ሃገራት ሰላምን ምዝራግን ልምዓታዊ ንጥፈታት ምትዕንቃፍን ሓሊሉን ዝተፈላለዩ ጉጅለታት ተኣኪቡ ክዕጥቕን ስንቅን ኣሰኒቑ ወተሃደራዊ ስልጠና እናሃበ ሰላም ዞባና ንምዝረግ ክዋፈሮም ከም ዝፀንሐ ዝፍለጥ ኮይኑ ንሱዞም ኣብ ኩሎማ ዝዕለሙ ዘለዉ ወተሃደራት የመንን ግብፅን መሳኪን ዜጋታትና እውን ተፀንቢሮም ከም ዘለዉ ብካልእ ሸነኽ ዝወፅእ ሓበሬታ የነፅር ስርዓት ይግደፍ ኣብዚ ሕጂ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ ዝርከባ ወተሃደራዊ ማዓስከር ኪሎማ ፈቒድዋ ዘሎ ስልጠና ናይ ባሕርን ምድርን ዝተዋሃለ መጥቃዕቲ ዘጠቃልል ከም ዝኾነ ተጠቂሱሎ ዞባዊ ምርግጋን ዝጀመርናዮ ሓበራዊ ፃዕሪ ኣበሪቕና ክንቅፅለሉ ኢና ክብላ ኢትዮጵያን ሱዳንን ገሊፀን ሱሩ ሰደደ ድልዱል ምሕዝነት ከም ዘለወን ዝንገረለን ሃገራት ኢትዮጵያን ሱዳንን ዞባዊ ሰላም ንምርግጋግ ክህሉ ክገብሮ ሓበራዊ ፃዕሪ ኣበርቲዕን ከም ዝደፍኣሉ ኣረጋጊፀን እተን ሃገራት ነዚ ዘረጋግፃ ብቀዳማይ ሚኒስተር ሃይለማርያም ደሳለኝ ዝምራሕ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሱዳን 3 መዓልቲ ወጋዊ ዑደት ስራሕ ይካየድ ኣብ ዘለወሉ እዋን እዩ ፕሬዚዳንት ሱዳን ዑመር ሓሰን አልበሽር ቀዳማይ ሚኒስተር ሃይለማርያም ደሳለኝ ኣብ ካርቱም ኣብ ዘካየድዎ ርክብ ኣብ ዞባና ሰላም ከመይ ይዓስር ቁጠባ ከመይ ተሓባቢርና ነደንፍዕ ብፅላት መጓዓዝያ ኣጠቃቅማ ወደባትን ከመይ ይግበር ኣብ ዝብሉ ዛዕባታት ከም ዝዘተዩ ካብ ካርቱም ዝተዘርግሐ ሓበሬታ ኣፍሊጡ ኣብ መንጎ ሰሜን ኮርያን ኣሜሪካን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ሰላማዊ መዕለቢ ክግበረሉ ኣውሮፓዊ ሕብረት ፀዊዑ ኣውሮፓዊ ሕብረት ብመገዲ ሓላፊት ጉዳያት ወፃኢኡ ፌዴሪካ ሞጎሪኒ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ጉዳይ ሰሜን ኮርያ ዓለም ፈጢሩ ዘሎ ሻቅሎት ብፍላይ ድማ ኣብ መንጎ ሰሜን ኮርያን ኣሜሪካን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ብሰላማዊ መገዲ ዝርርብ ባይታ ከናዲ ፀዊዑ ፌዴሪካ ሞጎሪኒ ኣብ መልእኽታ ኣብ መንጎ ዋሽንግተን ፒዮንግያንግን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ንምህዳእ እቲ እንኳ ኣማራጺ ዘደ ክኸውን ከም ዘለዎ ኣተሓሳሲባ ኣውሮፓዊ ሕብረት ነቲ ተፈጢሩ ዘሎ ወጥሪ ብሰላማዊ መገዲ ክፍታሕ ዘይሕለል ፃዕሪ ከካይድ ምዃኑ ዝጠቐሰት ሞጎሪኒ ሰሜን ኮርያ ንሰላም ዝዝርግ መገዲ ከይትመርፅ ድማ ተላብያ ኣላ ቻይና ንተኸታኺ ተግባራት ሰሜን ኮርያ ኣደብ ንምግባር ዓሊማ ከፊላዊ ማዕቀብ ኣብ ልዕሊኣ ምንባራ ይፍለጥ بقدام ቤተክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ድቁሳት ኮይና ዘሕለፍና ህይወት ምዕበት ክግበረሉ ከም ዝግባእ መተሓሳሰቢ ቀሪቡ ኣብ ልዕሊ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብስርዓት ይግደፍ ዝፍጸም ዘሎ ግሰት ሕጊ ካብ ግዜ ናብ ግዜ እናኸፈ ብምምጻእ
هنا عبد صفتات درجة بموقعا أبزوان زينا يردؤوني أويات أويلا زبون كهن تخلا ماريا مركاتشون إزين عمتا زغدان جنا زغتي دولون أويات بزي مسمع دكيسنا نزعلفنا هيوت معجت خبيبرو ليجي باكم أتحساسي بوم أبال قبل السبكة أوروبا كهن تخلا ماريا أبتي بمجدي مرو حبريتات وهذا أورجز زرقوا ملقتي سرعتي قدرت من قدام باتراري كينتونيوس نعلى عصرت هذا عمت عاتيو لسان حين مزق بهند بتكفيتو هوتس مزاري بأجندة زخيت زلو دراما نتغرم حجي مزاب تقريسيان كوكولا صار جميل وزنبر فتن المقصال كم زبون عن تشيروم أبا عم تغتشان شديسان سرعتي قدرت سينودوس كم مقابلة نوتكاس نورتهي عجيون لابكايرو زبوشو أبا ماركوسن ديوس كوروسن أبوني انتونيوسن مش سينودوس سمع معكم سرحون كم زي كعلون منافق كلهم سنستراخبون كان سلطانهم كون كم استجدد كان مريس على التغني كل مسا مسكم زفتنا بتكرسيان قلت وانتقاوموا بنسمع بيده وين لما حيول كدا قوم كم زخالنا بهم ساعات هيك كابتش بجزي دا يجمر اندر قدس بتكرسيان تحت من كتوتار بوليتيكا زاتوت كابشن شعات 290 حدن يزبلوا بتوم كهن تزبطوا واحد زترفوا زلو غدايكا ابي بتكرسيان توادو تتعين زلو ارعوت بوليتيكا اوريد وي يتكون كبتكرسيان اوتو يمو انصار تبجيله دوم بالكم اتحساسيبهم لعلي 360 كاب جمع جنب بحر سبين كم زود حانو تجلسوا لعلي 360 كاب جمع جنب بحر سبين كم متحل كم زود حانو تجلسوا عكسنا موروكو عشت مراكب تتعين مزقود زنبورو 310 شوعات 60 أب جمع جنب بحر سبين كاب حاجة جام متحل كم زود حانو في أو إيه جلسوا كابتم 60 كتب 283 كاب سمين أفريقيا 34 زيجات تحتي سهارة كاب زركة وحجرات كون وكله أساس السد كان شيء ناس لها ثاني 3 حاجة تحت علم هزارات كم زركوا من حبيرة أبز عملت زي كنت كاب سمين أفريقيا نفس سبين زسون سدسياتات كم زول سقزي فلت كوينو تكال كيحمس أبزور حين حاست راي أستاد سوعات شحن 400 سدسياتات لوشتي سبين متقوم قلت الله إذا غمجيلهم كله حنوا بحري ليبيا نسرت يوتا دحنا ما أكل بحري نزل برت مركب بمخلاف ناب تروبلي كم زقواز كم زقبرة يتحبري تاوسيخو تغيسو بزحي دبوب السودان وين سدسياتات عبوغان دا لعلى 1 مليون بسيحو كاب عام 13 سنة جو عبزي ترغاقي أخوتات تركب دبوب السودان حزبا هيموتو مودحان حجيقو يبتاتن مهولاو زتقسي CGTN أفريقيا أبوغان دا ترح عقبانا يزحاتو دبوب السودان وين سدسياتات بزحي لعلى 1 مليون كبل سبسيبو كابزياتهم اتهم سمانان 300 تسعاتن دكان نسيم مقالو زتقسي CGTN مجلس عمان دارما بزقالو متن اتهم سدسياتات حجاز يسرح كم زلو حبيرو كل سدسياتات حبرات هاجرات نظم سدسياتات من حجاز أقوله محبر سبدون تقرنا بتمشوا تبصابات CGTN نتر بزكاتهم نبوغاندا تسددون على 1 مليون دولار السودان أوان بأما أي تشحن زقطرو زيجاتات تهاجرون ناب إثيوبيا يوحزموا لهم تذكريو نفرت وقع أمريكا نشوحات عتقات على الشباب كتيلا نسراويت أمريكا تنفر أفريقيا بمتكاس جنوة أبزوها هدو زينا نفرت وقع أمريكا أب سوماليا بزكايدو متكعتي أير نشوحات عتقات على شباري بجيلا على الشباب كمزقات تتسبسيبو وتهدراويزي أمريكا تنفر أفريقا مارزوها بو مقلتي أتي مسو تهدراو حيثات منقستي سوماليا بملفان استخايل متكعتي نقلت ألوون بيتعو كم زكايد أركاكيسو بجكا موتوتم شوعات عتقات عبلعني بتي أشباري بجل زون مبلتون كبيت هاسيا وريدو كوخون كم زقيل أفريكم أبقات علي زرزر مبلي كمخانو أفريتو الشباب نفنتاوي سرخي سراوي سوماليا عكابي سلام أفريكاوي تحبراتن كيدا مسمحو سفلت كلهم حجيد مع أمريكا تحوشو يخيد كم زونو تنتنتي بوليتيكا زوما غرم أفريكا يقلسو زي خبركم سمعتنا حفشاوي ناي زينا فهونا ألسزازي مولو نزسعو مرباتنا السنة مكتتال حدنتي وحيلي حدا مخان أب حدا سمير ناس نقطم زقوان نزي شكان قوان عيني فلالي
صلاقينا فلي من عدو زربحي تتفنا عجلي انتي حي اللو تتمقابلي طريق اللو هزبي طريق قلي شوفوا زي حساسي نايت مالي أنصار حوي بحوي نهار نتمثل حد النادي وسمنا أباكوني مقل نحادنات تحجمت قنات نحادنات زخوفك بتعبتو نحادنات زبايليت حمودو قدفو ززبي سلامي وزلالي نسل مسلو نسل حال النوتو كبر موتي وميتو اي رزيل موتي وميتو إذا عجلو لعل خلو سرجل النتي وفيلو دم دازاري من قد حابيل حد النادي وقالو حد النادي وقالو حد النادي وحيلي حد مخان أب حد سمير ناس نقطم زقوان نزي شكان قوان عيني فلالي تلاقينا فلي من عدو زربحي تتفنا عجلي انتي حي اللو تتمقابلي طريق اللو هزبي طريق قلي شوفوا زي حساسي نايت مالي أنصار حوي بحوي نهار نتمثل حد النادي وسمنا أباكوني مقل نحادنات تهجمت قنات نحادنات زخوفك بتعبتو نحادنات زبايليت حمودو قدفو ززبي سلامي وزلالي نسل مسلو نسل حال النوتو كبر موتي وميتو اي رزيل موتي وميتو إذا عجلو لعل خلو سرجل النتي وفيلو دم دازاري من قد حابيل حد النادي وقالو حد النادي وقالو قدر لو قبلي فلطنا حوي نزل المسلو مسل إرتراوي كل حدا الزمن علته مكرو كلكم لا يبارم حلف مخرو
إرتراوي مولو حدا الزمن الله تمكرو تركمنا يبارنت حلف زمخرو إذي حلال هزبي إرتراوي إذي حلال هزبي إرتراوي إرتراوي حدنت نوجا نوجا بحرنت نوجا نوجا نحرنت نزل مثل إرتراوي كبرو زيجا مدلة فجر بعتي زحمدلة نحرنت ناس فتنة ويل خان بلو دكي إيرك ويل خان بلو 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 أزي دمتهم دمت سلف النهضة إرتراء زي أبجودا خلي سلف النهضة سبوت سلف النهضة إرتراء سبوت سلف النهضة إرتراء حفشاوي بوليتيكاوي مدب رأي سلف نادى إرترام قداماي زوريا دحر سالساي قبائم بفتسام بتصفت تزرقاح حادة مأتوي كلته رأي سلف نادى إرترام سلستم مسارتاوي متكلات سلفخي أمس أي ديمقراطية إرترا انتهي مسل حادة مأتوي سرعات قدف نهزبي إرترا فتسوم كم زي حلن وقاد أبان تارو نهزبنا أفلي أزغز زلو سرعات مخانون عب قطباوي خون كمون محبراون هايمانتاون نابروم عب عزغتا أتي وزلو أرمناوي سرعات مخانو نمانم إرتراوي بروح كوين اللهم سرعات قدف بدرجة هاقت رايزي كونيم عد مسلطانون من نواح قولحتا حزبي إرتران مدنقار مسقرا بتاقرات وقين دات احترام نزونان بحافش قدمان محبرا سب عالم سلام انقسانتن كيركب بحيل السرح زلو حدقنيا سرعات يوم كاندن قدامان علامة سلفنا دا إرترام نزج أفلاق سرعات كابسرو محيخام عب إرترا ديمقراطياوي سرعات تخيلوم سلام فتحي حادنتن معرنتن نمنقاسيوم نتي عب قدمي تسطيح زلو بدوتات نمكات ترنافيون حادنتن على الديلو كسرح متكعتا زيبلو انقو رواحيوم حزب إرترام حادنتو زلدللوم نفس وكف إرتراوي زيغا استخافلون تقبلون قواماوي حقي مزهلو طرايوم إذا فتحاوي حقي زي نحادنتنا واحد طراي زي كونس نتي دحر لوط اندليو داغم هنصا طوطح بايتا زنصف سلام انقسانتنا من حبرت سب إرترام متأمان زحدرن مسرتاوي عندي إلنا نأمن سلام انقسانتن سفينوم مسل كل إرتراوي زيغا بزي فلالاي تحليوم عاب حداوي مكبارن عبزحلنتن معرنتن زعمن حيالن حدنتن زنقس عقل كتكون صنع عملتنا يوم سلامن كسانتن سفينوم مسل كل إرتراوي زيغا بزي فلالاي تحليوم عاب حداوي مكبارن عبزحلنتن معرنتن زعمن حيالن حدنتن زنقس عقل كتكون صنع عملتنا يوم سرعات قدفن مقلاي مدرخاوي مسغاغر እኳ እንተኾነም እቲ ስትራቴጂካዊ መደብና ዝያዳ ቆልሕታ እንህበሉን ጉዳይ ግን ነታ ብስርዓት ክደፍ ዝበረሰ ጸጋታት ሃገር ዕውር ሓይሊ ህዝብን ዳግማይ ህያው ንምግባር ነፍስ ወከፍ ኤርትራዊ ዜጋም ኣስተዋጽኦ ዝገብረሉ ባይታ ንምፍጣር እዋናዊ ሕቶ ሰልፍናዳ ኤርትራ እዮም ሓደ ራእያ ሰልፍናዳ ኤርትራ ራእያ ማለት እንታይ ማለት እዩ ራእያም ወይ ስትራቴጂ ኣብ ቃልሲ ማለት ናይ ሰልፊ ዘበገስካዮ ዕላማ بوحس مقدين مصفاف زقل بساينساوي طبب زدسس منقد قالت زقيس سن حسابيهم رأيا خنبلن كلنام نعلامه خا بخمين معاسن كتقطم كم زلكان وصيد قالت خادم مع عود كوينو
ክዛዝሞ ዝኽእል መንገዲ እዮም ስለዚ استراتيجي ክንብል እንከሎናም ኣብ ወፍሪ ናይ ቃልሲ ስራሕ ብኸመይ ከም ዝጅመር የነጽር ናይ ዝወፁ መደባት ስራሓት ብዓወት ንምዝዛም ኣብ ኩሉ መዳይ ግድላት ከትኩሎም ዝግባእ ሜላታት እውን ዘነጽር እዮም እዚ ድማ ኣብ ምንጻፍ ስትራቴጂ ንዝድለ ዓወታት ንምጭባጥ ዘድልዩ ረቑሒታት እርግጸኛ ብምዃን ክጭበጡን ዝኽእሉ ናይ ቁጠባም ዓቕሚ ሰብ ሞራላዊ ኩነታት ፖለቲካዊ ሸነኻት ትካላትን ካልኦትን ብምዋሓድ ኣብ ቃልሲን ዕጥቂ ሰልፍኻን ዕላምኡን ንኽውዕሉ ከም ዘለዎም ምግባር እዮም ራእያ ሰልፍ ናዳ ኤርትራ ካብቲ እዋን ምልዓል ሰልፍ ናዳ ኤርትራ ክህልወና ኣለዎ ዝበሎ ዝነበረ ሓይሊ ኣብ 2004 እቲ ዝነበረ ጎስጓስ ተዓዊቱ በዚ ምኽንያት ድማ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ሕብረተሰብና መንነቱ ተርኡን መሰሉን ክፍትሽ ጀመረ ብመንገዲ ቀጻሊ ውሽጣዊ ርክባት ኣብ ዝተፈላለዩ ማሕበራት ከም ሲቪክ ማሕበራት ተራድኦ ማሕበራት መጽናዕቲ ትካላትን መስሪቱን ኣብ ምስራትን እውን ይርከብ ስለዚ ሓፈሻዊ ራእያ ክነስፍር እንከለና ኣብዚ ዙርያ እዚ ሕማማት ፈጻሚትን ሰልፍን ምስቲ ከባቢና ዘሎ ውሽጣውን ግዳማውን ድብድሆታት ኣብ ግምት ዘእተው ኸውን እንከሎም ከም መበገሲ ራእያታትና ግን እቶም ብቆንዶም ኣቀዲሞም ዝጨበጥናዮም ዓወታት ምኩስ ጌርና ኣብ ኩሎም መዳያት ንምቕጻል ክሕጉዝና ምዃኖም ኣስምርናሎም ንርከብ ስለዚ ዝበዝሑ ራእያታትና ዘትኮርዎ ኣብ መጻኢ ዲሞክራሲያዊት ኤርትራ ኮይኑ ኣብ ግዚኡን ቦታኡን ክምለስ ምዃኑ እምነትና ሙሉእ እዩ እቲ ራእይ ሰልፍ ናዳ ኤርትራ ኣብ መጻኢ ዲሞክራሲያዊት ኤርትራ እዚ ስዕብ ይኸውን ሓደ ምድላው ሰልፍ ናዳ ኤርትራ ንድሕሪ ውድቀት ስርዓት ግደፍ ክልተ ንቅድሚት እናረኣና ሕጂ ኸ እንታይ ግደ ንገብር ክልተ ነጥቢ ሓደ ምሕያል ህንፃ ስርዒትን ማሕበረሰብን ክልተ ነጥቢ ክልተ ምኹስኳስ መጻኢት መሪሕነታት ክልተ ነጥቢ ሰለስተ ኣብ ማሕበራውን ንጥፈታት ክልተ ነጥቢ ኣርባዕተ ኣብ ቁጠባዊ መዳይ ክልተ ነጥቢ ሓሙሽተ ኣብ ዜናዊ መዳይ ክልተ ነጥቢ ሽዱሽተ ኣብ መጻኢ ዝምናታት ክልተ ነጥቢ ሸውዓተ ኣብ መዳይ መናእስያትን ደቂ ኣንስትዮን ሓደ ቀዳማይ ምዕራፍ ምድላው ሰልፍ ናዳ ኤርትራ ድሕሪ ውድቀት ግበታዊ ስርዓት ግደፍ ነቲ ድሕሪ ውድቀት እዚ ግበታዊ ስርዓት እንበጽሖ ከፊላዊ ይኹን ብምሉእ ንውልቀ ሰባውን ውድባውን ትካላትን ሓሳባዊ ምዕባለም ኣብ ውልቀ ሰብ ክርአ እዩ ከምኡውን ኣብ ትካላት ውድብናም ኣብ ኣእምሮ ኣባላት ዕግበትን ተስፋን ክሰርጽ ክኽእል እዮም እዚ ከዓ ነቲ ኩሉ እቲ ዝስዕብ ዕላማታት ንምትግባር የቃልል ስለዚ መልእኽትና ዘትኮረሉ ኣብ መጀመሪኡ ይኹን ኣብ መወዳእታ ድሕሪ ውድቀት ስርዓት እዚ ኣብ ዝኾነ መጋባእያታት ጉዳይ መንነት ማሕበረሰብ ጀበርቲ ንፈትሓሉ ከምኡውን ውልቃውን ሓበራውን መሰላት ዘረጋገጻሉ ጥራይ ዘይኮነስ እንግዲህ ሕብረተሰብ ጀበርቲ ንድሕነት ህዝብን ሃገርን ካብ ምብትታን ናይ ዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ምቅልጣፍ ንናይ ሓዋሩ ሃገራዊ ሰላም ዓንድታቱ ኣብ ምቋም ምምስራት ይቃለስ እዛ ነጥብ እዚኣ ቀንዲ ረቂሒት ኮይናም ናይ ኩሉ ሰልፍን ብፍላይ ህዝቢ ጀበርቲ ናይ ሓሳብ ምስራጽ መድረክ ክትከውን እያ እውን ንኩሉ ኤርትራዊ ክትጸልዎ እያ ስለዚ እቲ ራእያ ሰልፊ ኣብ መጻኢ ዲሞክራሲያዊት ኤርትራ እዩ እምንቶ ብምቕማጥ እዚ ጉዳይ እዚ ቀንዲ ዕላምኡን ህዝብናን ፈተውትናን ብሃንቀውታ ጽበይዎም ሓበራዊ ረቂሒት ናይ ሰልፍና መጻኢ ዓቢ ዕላማ ኮይኖም በዚ መሰረት ቀንዲ ኣትኩረናም ድሕሪ ገዛኢ ስርዓት ግደፍ ዝስዕብ መድረኽ እንታይ ክኸውን ኣለዎን ዝብል ንምምላስ ዝዓለመ እዮም በዚ መሰረት ድማ ከም ሰልፍ ናዳ ኤርትራ ክንዮት ሃገራውን ሃይማኖታውን ምርጋጽ መሰል ዝቕመጥ ብሄራዊ ዛዕባና ኮይኑ ንሱን ጉዳይ መንነት ህዝቢ ጀበርቲ ውልቃውን ሓበራውን መሰላቶም ከምኡውን ነባሪ ዝኾነ ሰላም ንምርግጋጽ ሕብረተሰብ ጀበርቲ ዝጽበዮም ግደ ዘነጸረ እዮም ስለዚ ነቲ ክነተግብረሉ ዝተመስረተ ፖለቲካዊ ጠለባት ኣነጺርካ ምቕማጥ ውሽጣውን ግዳማውን ተመዛዛኒ ዝኾነ ሓበሬታዊ ሚድያ ወፍሪ ምክያደን ካብኡ ሓሊፉ ድማ ብናይ ፈተውትናን ተናገጽትን ከቃልሑሎም ዝኽእሉ መንገዲ ምፍጣር እዮም እቲ ኣገባብ ኣከናውንኡ ድማ ሓደ ብመንገዲ ኣፈኛ ሰልፊ ክልተ ብክፍሊ ዜና ሰልፊ ወይ ድማ ኩሉ ዓይነት መራኸቢ ብዙሃን ሰለስተ መግለጽታትን መርገጽታትን ብምዝርጋሕ ኣርባዕተ
ምንቅስቃስን ሓሳብ 5 ዓበይቲ ናይ ዘተ መድረኽ ብምድላው 6 ኣብ ጉባኤታትን ሰሚናራትን ናይ ካልኦት ብምስታፍ መትከል ሰልፍ ናዳ ኤርትራም ድሕሪ ውድቀት ክበታዊ ስርዓት ግደፍ ሰልፍ ናዳ ኤርትራም ንውፅእ ህዝቢ ኤርትራ ብፍላይ ድማ ህዝቢ ጀበርቲ ካብቲ ተሓይርሉ ዘሎ መቆሕ ናይ ባርነትን ዓመፅን ወፅዓን ገባት ስርዓት ግደፍ ንህዝቢ ኤርትራን ብፍላይ ድማ ህዝቢ ጀበርቲ ኣብ ጎኑ ኣሰሊፉም ነቲ ብዓቕልን ብልዝብን ክፈትሖ ነዊሕ ግዜ ዝተቃለሰሉ ጉዳይ ንቃልሲ ምስተበገሰም ሒዝዎ ዝመጽእ ሕቶታት ሃገራዊ ሃይማኖታውን ብሄራውን መሰል ምርግጋጽ ብቃልሲ ኮይኖም እዚ ድማ ኣብ መድያት ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ኮይኖም ነዚኦም ብሰፊሕ ንምምራህን ናብ ህዝቢ ምቅላሕን ዝዓለመ ቃልሲ እዩ ነይሮም ነዚ ቃልሲ ዓወት ንምርጋጽን ዝተረኸበ ዓወት ድማ ንምውሓሱን ምዕቃብን ንነዊሕ ዝዓለመ ህዝባዊ ቃልሲ ድሕሪ ምዕዋቱ ኣብ ኤርትራ ንዝትከል ስርዓት ግደፍ ምስተዓልየም ኣብቲ ዝመጽእ ዲሞክራሲያዊ መንግስቲ ክሰርጹ ኣለዎም እንብሎም መትከላት ሰልፍ ናዳ ኤርትራን 1.1 ሉዓላውነት መሬት ብጀግንነታዊ ሃገራዊ ተጋድሎ ሰረጻ ሃገራዊ ሉዓላውነት መሬትን ሓድነትን ህዝብን ንኣመን 1.2 ኣብ ጉዳይ እምነታትን ጉዳይ እምነት ኣዝዩ ሰፊሕን ተነቃፍን ጉዳይ ስለዝኾነ ኣብ ትርጉም ኣጠቓቕሙን ኣቲኻ ክመዝን ምባል ፖለቲካዊ ረብሓ ስለዘይህልዎም በቲ ሓደም በቲ ካልእ ከዓ እምነታት ኣዝዮም ኣገደስቲ ባእታታትን ክብርታትን ሕብረተሰብን ህዝብታትን ስለዘንጸባርቑም ካብ ፖለቲካዊ ምትእትታው ነፃ ክኸውን ይግባእ ኣብ ኤርትራ ክንድዚ ብዝሕዊ ዓይነት እምነታት ክህሉ ይግባእ ኢልካ ፖለቲካዊ ውሳኔታት ምሕላፍ ረብሓ ይብሉን እምነታት ኣገደስትን ተኣፈፍትን ናይ ብዙሕነትን ባእታ ስለዝኾኑ ብጥንቃቄ ክተሓዙ ይግባእ ሃይማኖታዊ ብዙሕነት ኣብ ኤርትራ ጥራይ ዘይኮነስ ኣብ ኩሉ ሃገራት ዓለም ዘሎ ወድዕነት እዮም ስለዝኾነ ኣብ ኤርትራ ክንድዚ ብዝሕዊ ዓይነት ሃይማኖት ክህሉ ኢልካ ፖለቲካዊ ውሳነ ምሕላፍ ረብሓ ይብሉን ኣብ ኤርትራ ዝርከቡ ሕብረተሰባት ኢስላም ክርስቲያን ባህላዊ እምነታትን ሃይማኖትን ዘይኣምኑ ፓጋን ወዘተ ከም ዝኽተሉ ርድእ እዮም እዘን ዓበይቲ እምነታት ከዓ ካብ ግዜ ናብ ግዜ እናተቃየራ ከመጻጸንሓ ነናተን ውሽጣዊ ዳይናሚካዊ ኩንነት ወይ ፍልልያትን ብዙሕነትን ዘለወን እየን እዚ ፍልልያትን ብዙሕነትን እዚታት ከዓ ምትፍናን ግጭታትን ክሳብ ዘስዓበም ሓቢርካ ናይ ምንባር መልክዕዩ ኢልና ንኣምን 1.3 ኣብ ጉዳይ ብሄራዊ ብዙሕነት ወይ ድማ ኣጻዋውዓ ሕብረተሰባትን ንሕቶ ብሄር ብዝኾነ ወገን ዘይዕደል ምስ ከባቢን ኩነታትን ዝጻበብን ዝገፍሕን ኣምር ኮይኖም ብፍላይ ከዓ ኣብ ዘለናሉ ዘመን ሕቶ ብሄርነት ሕቶ መሰል ምዃኑ ንኣምን እዚ ማለት ድማ ኣብ ኤርትራ ክንድዚ ቁጽሪ ብሄራት ኣለዋ ኢልካ ምውሳን ዘይፍትሓዊ ኮይኖም ኣብ መንጎ ዝተፈላለያ ኣካናውና ሕብረተሰብና ፍትሕን ምትእማንን ንኽህሉ ንመላእ ክፍልታት ህዝቢ ኤርትራ ኩሎም ሕብረተሰባት ኤርትራን ጉዳይ ብሄራትን ሃይማኖታትን ፖለቲካውን ማሕበራውን መሰላት ምሕላው ካብዚ ምብጋስ ድማ ዝኾነ ብሄር በትንሱ ዝደልዮም ስም ክጽዋዕ መሰል ክህልዎም ግዴታዊ ምጽምባር ምስ ካልኦት ብሄራት ኣይንቐበሎን ብሄረ ጀበርቲ ርእሱ ዝኸኣለ ብሄር ምዃኑ ጽኑዕ እምነትና እዮም እዚ ድምጽኹም ድምጽ ሰልፍ ናዳ ኤርትራ እዚ ኣብ ዙርያ ክልል ሰልፍ ናዳ ስፖርት ሰልፍ ናዳ ኤርትራ ስፖርት ሰልፍ ናዳ ኤርትራ ምሳና ይዘሎ ሽገይ ሃቡኒ እናበለ ንሽጉ ክደሊ ጩራ ከይፈለየ መእተዊ ጠኒኑ ኣትይዋ ንሓዊ ሽዑ ቅርፂ ሒዙ መርሃዊ ሓንሳብ ከምቲ ወርቂ ጥረ ሓንሳብ ከም ዕጣን እናዓኾረ ብሓዊ ተለልዩ ቅርፂ ንኽፈጥር
كم عطان مخيخو سماي كنقعرر اتن خبرو سب كوينو مفتارو جنكا كينيو سب سماي من قعرارو نزم مسكيرو ملو مرهوي مرهو غم منبارو عب مكوان مخوان كاب محساب مفتصام مخوانو فريتو ترجم نايز عالم شعوي مرهوي بإيدو سحيرو وحوي محوز زي سعرو مسلو زي كيرو اتهال هالتو ننا شعك فترو حمد انتقبرو كابك متريتنا مسلو تسورو حقو حينويو حق تفترو نحنا جن عمريت هالبحري حسواي بلو حلنا ناي سفرو مسانا يزلو نفاس مهندادو نافطر دهاي حبرق يايرو مدبزازو سماي وقرو حلنايو ناي مرحو سقاي محلنانا غبيرنا بسقاين نقدو ركت أكالو مليسنا خينا ندو مسانان يزلو عبصحينا يورق كنكحدو السور كنذكرو زندق مبر بزحنا قمق دمتي زنونو خبرو نزحن دقيق كسادنا نصبرو نتحقاف بابا قبل العليون نمبرو نحنا إنا موتات نعنا ندورو اتحلنا قبيرنا الناشع نحممو اتبلع لريسا كورون نهرمو نسي أكل بقرناي ندقمو تخيل ناس شمعاد أنولع أو إيزلو مس أمثالو نوقع اتي سمعي كابعينو يزنبدأ اتي برهانون بتنفاسو يزقلع أو إيزلو كاب نفاس رقب أب حزن يسلملم أب حقوس يبرقرب دلاي شقاب شقو ينبلبل زلو مبر معس عشقو عينن والكل تحتي عينن قارن العلي حلنا ناشيتنا نعوخ ندلي عرقان حلنا بزحنا قمقانا عيمسل كنمسل عين تفق زينا بزح خيس عرنا شمعة أنولع أول مرهوي عبرهنا يبرق منفسون أكلون كاب نفاس يرقب أول مرهوي عبرهنا يبرق منفسون أكلون كاب نفاس يرقب أزي دمتهم دمت سلف النهدا يرتاي جديتهم من سنوان بحيرات أيقبل قدمو كله حزبنا هاجرنا بالحال نقالس أزي دمتهم دمت سلف النهدا يرتاي زخبركم سمعتنا نايلهم عن تفنونا بيزا زيمنا لنا دحن كنيو